عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلی اللہ علیہ وسلم۔ اچھا، نبی علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمائے کہ مومن دے اتے مومن دے چھی حق ہن۔ سمجھ آئی ڳالھ؟ مومن دے اتے مومن دے چھی حق ہن۔ ہک ہوندے حقوق اللہ، ہک ہوندے حقوق العباد۔ حقوق العباد۔ بندے دا بندہ خیال کرے، ایکوں حقوق العباد آہدن۔ کیا آہدن؟ حقوق، بندہ بندے دا حق دا خیال کرے، کہیں دا حق نہ مارے، ایکوں حقوق العباد آہدن۔ بندہ اللہ دا حق نہ مارے، ایکوں حقوق اللہ آہدن۔ تو حضور فرمایا، ہک مومن دے اتے ٻئے مومن دے چھی حق ہن۔ کائنی سمجھ ڳالھ؟ ہک مومن دے اتے ٻئے مومن دے چھی حق ہن۔ پہلا حق، حضور فرمائے، اذا یعودہ اذا مرض۔ بندہ بیمار تھی ونڄے نا، بیمار، ٻئے مومن دا حق بݨدے کہ اوندی عیادت کرے، پچھے۔ اگر کوئی بندہ کہیں مریض دی عیادت کریندے، کوئی بیمار تھی ونڄے تے اوکوں پچھدے، اے اوندے جنتی ہووݨ دی علامت ہی وے۔ جیڑھا پچھدے نا، ونڄ کے عیادت کریندے، اے اوں بندے دی جنتی ہووݨ دی علامت ہے۔ نبی علیہ السلام فرمائے کہ مومن دے اتے مومن دا حق اے ہے کہ جیڑھلے او بیمار تھیوے تاں او اوندی ونڄ کے عیادت کرے۔ اوندی ونڄ کے عیادت کرے۔ ہک حق تھی ڳیا مومن دے اتے۔ ݙوجھا حق، نبی علیہ السلام نے ارشاد فرمایا کہ ویشہدہ اذا مات، جیڑھلے کوئی مومن فوت تھی ونڄے، اوندا جنازہ پڑھݨا حق ہے۔ جیڑھلے کوئی مومن فوت تھی ونڄے، اوندا جنازہ پڑھݨا حق ہے۔ اگر کہیں جنازہ نہیں پڑھیا، ڄاݨ ٻجھ کے، ٹائم we ہئی، وقت وی ہئی، قریب وی ہئی، ہکے علاقے دے ہن، ہکی وستی دے ہن، اوں ونڄ کے اوں بندے دا جنازہ نہیں پڑھیا، گویا کہ اوندا حق ماری ٻیٹھے۔ ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ تاں نبی علیہ السلام فرمایا کہ مومن اگر فوت تھی ونڄے تاں ٻئے مومن دا حق بݨدے ونڄ کے اوندا جنازہ پڑھے۔ اور ونڄ کے جنازہ پڑھݨا اے وی جنتی ہووݨ دی علامت ہے۔ ونڄ کے جیڑھا بندہ جنازہ پڑھݨ ڳیا کھڑے نا، سمجھو کہ جنتی، اے جنتی ہووݨ دی علامت ہے۔ کتی حق تھی ڳئے؟ ݙو۔ تریجھا حق، نبی علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرمائے، اذا دعاہ ویسلم علیہ اذا لقیہ۔ حضور فرمائے کہ ویجیبہ اذا دعاہ، جیڑھلے کوئی بندہ دعوت ݙیوے نا، جیڑھلے کوئی بندہ دعوت ݙیوے، اوندی دعوت کوں قبول کرݨا ہی حق ہے۔ اوندی دعوت کوں قبول کرݨا ہی حق ہے۔ اوندی حوصلہ افزائی کیتے اوندی دعوت تے ونڄݨا اے حق بݨدے۔ جیکوں جیکوں دعوت ݙیوے، جیکوں دعوت نہ ݙیوے، او بن بلائے مہمان نہ تھی ونڄے۔ کہ ہر بندہ اپݨی پوزیشن دے مطابق کہیں کوں دعوت ݙیندے، جیندی جتنی استطاعت ہوندی ہے، طاقت ہوندی ہے، او گھر اتنا کجھ پکیندے تے اتنے لوکاں دا اہتمام کریندے۔ ہک دفعہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی ہن، انہاں دعوت چا کیتی نبی علیہ الصلوٰۃ والسلام دی، تے ونڄ کے کن اچ عرض کیتی، سوہݨا، میں نا گھر کوئی نا ایویں لیلا کھڑا ہے، لیلا، ٹھیک ہے، ٻکری دا، تے میں ہوں کوں ذبح چا کیتے، تے گنجائش کائنا ہئی، ایویں نا ایویں خود تساں آوہے پئے، تے نال ہک ݙو کوں گھدی آسو، بس زیادہ نہ۔ کن اچ عرض کیتی، کن اچ۔ جیلے او کن اچ آکھ گھدا نا تاں حضور اعلان چا کیتا، صحابہ ڈھیر سارے ٻیٹھے ہن۔ حضور فرمایا، اوئے سارے سݨ گھنو، حضرت جابر، اڄ جابر میݙے غلام دے گھر دعوت ہیوے، فلاݨے ٹائم تساں پہنچ ونڄائے، میں ہی پہنچ آساں۔ اوندا کن اچ آکھیا۔ حضرت جابر سئیں جیلے ڳالھ سݨی نا تے گھر ڳئے تے ذال کوں آہدن، بھلا تھیوی، ہݨ جیڑھا نا عزت ساݙی ککھ نی رہندی۔ میں تاں کن اچ عرض کیتی ہئی، ݙو ترائے بندے گھدی آوائے، انہاں تاں اعلان چا کیتے۔ تے ہݨ روٹی وی اوہا کجھ تے سالݨ وی اوہا کجھ۔ انہاں فرمایا، جنہاں اعلان کیتے عزت ہی اوہا رکھیسن۔ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ جنہاں اعلان کیتے نا تاں ول سنبھلیسن ای اوہے۔ اساں جیڑھا کجھ پکائی ٻیٹھے ہیں، اے ساݙی استطاعت ہئی، طاقت ہئی۔ او انہاں دا اعلان کرݨ ہئی، انہاں دا آکھݨ ہئی، عزت ہی انہائیں رکھݨی ہے سارا کجھ۔ حضور آ ڳئے، ہݨ جمع غفیر ہووے صحابہ دا۔ حضور آنے ہی فرمایا حضرت جابر کوں، اپݨی گھر آلی کوں آکھ، جیڑھا کجھ پکاویں سالن یا روٹی، تے اوکوں کڄ کے رکھیں، تے میں آپ تقسیم کریساں، کہیں ٻئے کوں اجازت کائنا ہوسی تقسیم کرݨ دی۔ کنی بھاڄی دی پک ڳئی، کنی، دیگڑا نہ، دیگ نہ، کنی بھاڄی دی پک ڳئی، اتوں رومال چا ݙتا۔ چنگیر روٹیاں دی پک ڳئی، اتوں رومال چا ݙتا۔ حضور ہک پاسوں بھاڄی چا رکھی، ہک پاسوں روٹیاں چا رکھیاں، تے خود بھاڄی پا کے ونڈاوݨ ٻہہ ڳئے، خود روٹیاں ݙیندے آندن۔ تے ہک 10 دا مجمع ہے، او کھا کے چلیا ڳئے، ول ٻیا 10 دا مجمع ہے، او کھا کے چلیا ڳئے، ول ٻیا 10 دا مجمع ہے، او کھا کے چلیا ڳئے، ول ٻیا 10، او تاں کݙاہیں ہزاراں دی تعداد دے صحابہ روٹی تقسیم کریندے کریندے ݙیہاڑ لڳ ڳئی پوری۔ جیلے ساریاں گھدا کھا، تے حضور فرمایا، ٻاہر اعلان کرو، کوئی بچ تاں کائنی ڳیا۔ کوئی بچ ڳیا ہووے تاں ݙسو۔ ٻاہر اعلان کیتا، انہاں آکھیا، سوہݨا، کوئی کائنی بچیا۔ آپ نے فرمایا، چلو ایویں کرو، چنگیر دو رومال ہٹاؤ چا، تے ایݙو کنی دو رومال ہٹاؤ چا۔ ایݙو ہٹایا تاں سالن اوہے جتی بچیا پیا ہووے، ایݙو ہٹایا تاں روٹی اوہے جئی اتنی بچی پئی ہووے۔ او ول جیڑھے مہمان ہوندن نا تے باکرامت ہوندن۔ ڳالھ سمجھ آ ڳئی یا نہیں آئی؟ تاں حضور فرمایا، کوئی بندہ محبت نال دعوت ݙیوے، بھاویں غریب ہووے تے بھاویں امیر ہووے، بھاویں چنڳی شے پکائی کھڑا ہووے تے بھاویں دال پکائی کھڑا ہووے، اوندا دل مت تروڑو، اوندی دعوت کوں قبول کرو، اے تہاݙے اتے حق ہے مومن دا۔ سبحان اللہ۔ کتی حق تھی ڳئے؟ ترائے۔ چوتھا حق، حضور فرمایا، وَيُسَلِّمُ عَلَيْهِ إِذَا لَقِيَهُ، جیلے مومن تیکوں ملے نا، تے توں سلام کر اوکوں۔ کیا کر؟ سلام کر۔ تیݙا سلام کرݨا اے حق بݨدے، اے حق بݨدے۔ جیلے جو تیکوں مومن ملے، اوویں اول حق تاں ایہو ہے، جیلے مومن مومن کوں ملے، ڳلکڑی پا کے ملے، ہاں نال ہاں لا کے ملے۔ ایندے نال کدورتاں ختم تھیندن، عداوتاں ختم تھیندن، کینے ختم تھیندن۔ اگر اتنا نہیں کر سڳیا تاں حضور فرمائے، کم از کم جیلے مومن آپت اچ ملدن نا تے توں ملاقات کرے تاں ول تیݙا حق بݨدے کہ توں اوکوں سلام کر، اوندا حق بݨدے او تیکوں سلام دا جواب ݙیوے۔ کتی حق تھی ڳئے؟ چار۔ پنجواں حق، حضور فرمایا، جیلے آوے نا نچھ، کیا آوے؟ وَيُشَمِّتَهُ إِذَا عَطَسَ۔ حضور فرمایا، جیلے آوے نا نچھ، تے توں نچھ دا جواب ݙے۔ کیا ݙے؟ جواب۔ نچھ آلا آکھے الحمدللہ، تے توں سݨ کے آکھ، یرحمک اللہ، اللہ تیݙے اتے رحم کرے۔ جے مومن کوں نچھ آوے تے ٻیا مومن سݨ کے آکھے، اللہ تیݙے اتے رحم کرے، حضور فرمایا، اے اوندا حق ہے آکھݨا۔ کیا ہے؟ نہ آکھسی تاں گناہگار تھیسی۔ کیا تھیسی؟ یار، چھڑا مومن کوں نچھ آ ونڄے تے ٻیا مومن دے اتے لازمی آکھݨا، اللہ تیݙے اتے رحم کرے۔ اللہ کیا کرے تیݙے اتے؟ دعا ہے نا، ہے؟ اے دعائیہ کلمات ہن۔ تے ایں توں ہٹ کے ول بندہ مومن کوں تکلیف پہنچیندا رہے تاں ہے تاں حیف تے افسوس والی ڳالھ۔ ٹھیک ہے؟ تے چھٹا آخری حق، نبی علیہ السلام فرمایا، وینصح لہ اذا غاب او شہد لم اجدہ، بندہ بھاویں سامݨے موجود ہووے تے بھاویں کنڈ پچھوں، بھاویں سامݨے موجود ہووے تے بھاویں کنڈ پچھوں، ہر حال اچ مومن مومن دی خیر خواہی کرے، گلہ نہ کرے۔ اچھا، کھرا بندہ اوکوں آہدن جو کوئی سچی ڳالھ ہے تاں منہ تے چا کرے، او پڄدی ہے وارے تھیوے۔ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ تاں حضور فرمائے، کنڈ پچھوں گلہ نہ کرو، کنڈ پچھوں ہی تعریف کرو۔ کیویں؟ جیویں سامݨے بندہ آوے تعریف کریندے وے نا، صرف سامݨے تعریف نہ کرو، او تیݙے سامݨے ہے تاں ول وی تعریف کر، جے کنڈ پچھوں ہے تاں ول وی کیا کر؟ تعریف کر۔ سامݨے ہے تعریف کر، ول وی اوندا دل خوش تھیوے، جے کنڈ پچھوں ہے تے ول وی تعریف کر، تاکہ اے ڳالھ جو اوندے تک پہنچے، اوندا ہی دل خوش تھی ونڄے۔ میاں اے خوشامدی ٹٹو نی، اے حقیقت اچ تعریف کریندے، حقیقت اچ محبت کریندے۔ اساں منہ دے اتے آ ڳئے سے، واہ سئیں واہ واہ، کیا حال ہے سئیں، ٹھیک ہے۔ کنڈ پچھوں جلے ذریعے کنڈ والے، او ہے بندہ منحوس۔ اے چیز نہیں ہووݨی چاہیدی۔ نکیاں نکیاں ڳالھیں کوں۔